السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوک۔ دوستو، صبح صبح the time ہے، ہݨ فریش تھئے ہیں، ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ گھر ونڄ تے ناشتہ کرینے۔ جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر کے نواز شروع کیا دی مزیدار ویڈیو۔ ہݨ ڄلدے پئے محل اچ، بندہ آیا کھڑے بھوں گھنݨ، اوکوں ڄلدے ہیں بھوں تلوینے ہیں۔ او دکان والا نہیں، کریانے والا، او بھوں گھنݨ آیا کھڑے، اوکوں ڄلدے ہیں بھوں تلوینے۔ ہݨ اوندے بعد چاہ چائی ڄلدے ہیں، تے اوکوں بھوں تلوینے ہیں ول۔ اتھائیں ڄلدے ہیں، آیا کھڑے سامݨے۔ دوستو، ہݨ ڄلدے پئے ہیں ٹرالی لہاوݨ۔ اے ٹرالی اُݙے کھڑا تے ول ہل لاوݨے، ول ہل لا تے، تے ول ڄلݨے مخدوم علی۔ تہاکوں ول ݙسینے کیا کرݨ ویندے پئے، تہاکوں ول اتھائیں ونڄ تے ملسوں۔ تو اتھاں آ چکے ہیں، اتھاں ٹرالی لہینے ہیں، ول ایݙوں ہل لاوݨے، ہل لینے، ٻیلی ساݙے ہیں، او آندا پئے۔ ٹرالی لہیندے، ول ہل لا تے ول ڄلدے ہیں۔ فائنلی دوستو، تقریباً کوئی 10، 15 منٹ لاوݨ دے بعد ہل لا گھدے سے، ہݨ انہاں گھدی وینے اُݙائیں گھر کھڑے نے، ول ڄلدے ہیں پمپ تے چاہ ݙینے، چاہ ݙے تے ول ڄلدے ہیں اُݙائیں ورکشاپ دے، اتھوں جتھوں موبلائل چینج کرواوݨے، موبلائل چینج کرواوݨے تاں ٻیا ہک کم کرواوݨے، او تہاکوں اتھائیں ونڄ تے ملسوں۔ فائنلی دوستو، ٹریکٹر سٹ تے ہݨ ڄلدے پئے ٹریکٹر مخدوم علی، تہاکوں اتھائیں ونڄ تے ملسوں۔ دوستو، روز میں ایں جا توں لنگھدا، ایں جا تے اتنا رش ہوندا نا ڈیلی۔ عوام گھندی پیسے نال، اے نہ بھئی مفت گھندی، گھندی بھی پیسے نال، ول وی ݙیکھو ذلیل تھی تے گھنݨا پوندے۔ اتنا ذلیل تھیندی نا عوام، یا مفت گھندی ہو، گھندی پیسے نال ہے، ول وی ذلیل تھی تے کیا کرے غریب عوام۔ فائنلی دوستو، اتھاں پڄے ہیں، ہݨ ٹریکٹر اتھاں کم کرویندے پئے ہیں، ہݨ کم شروع تھیندا پئے۔ دوستو، اتھوں اساں سیٹ او کروینے ویلڈ، ول ایندی پوشنگ کراوݨی ہے۔ اے ہل دے کھلدے پئن، اے ہل اے چینج کرنے۔ اے کھول تے ول انہاں چینج کروینے، سوتر میݙا گھنݨ ویندا پئے تے سیٹ دی پوشنگ کراوݨی ہے سی۔ دوستو، ہݨ سیٹ کھول گھدی نے، ہݨ ایندا ٻیا کم کریندے پئے، سیٹ اتے بݨݨ ڳئی پئی ہے، او بݨیندا پئے، ول او بݨا گھدی، ول اساں اوندی پوشنگ کراوݨ ویسوں۔ ہݨ اے ٻیا اوندا جیڑھا کم ہے نا، او کریندے پئے۔ ہݨ کم شروع کیتی کھڑن۔ تو میݙا سوتر ڳیا ودے نا سامان گھنݨ، حالی لائٹ کائنی نا، ول او جیڑھی سیٹ ہے نا، سیٹ کھول تاں ڳئن، اُݙے فٹ کرواوݨی ہے، او پوشنگ کراوݨی ہے، کھولݨی ہے نے۔ ول حالی لائٹ ہے کائنا، ول انہاں آکھے تے گھنٹے تک لائٹ آسی، ول آوے۔ ول ہݨ سوتر میݙا وستی لوک ڳیا ودے، اُݙوں کوئی سامان گھنݨے، سامان گھنݨ ڳیا ودے۔ باقی ٹریکٹر دا موبلائل چینج تھی ڳئے۔ ݙیکھو۔ باقی تھوڑا بہت ایندا ٻیا کم ہے، او کروینے، اتنی دیر وچ او آ ہی ویسی جیڑھا سامان گھنݨ ڳئے، ول اپݨا ٻیا اڳاں دا کم کریسوں۔ دوستو، ایندے وچ کوئی ٻیا پرزہ ہئی، او گم تھی ڳئے، او پتہ نہیں گھر لبھݨ ڳیا ودے۔ سامان ہی گھنݨ آئی، او پریشر والا سسٹم لوایا سے نا ایندے وچ، پہلے اساں ول اپݨا اُݙے سلاں سٹݨے ہن نا، ول ایندے وچ پریشر والا سسٹم کرایا سے، بے جیک والا سسٹم۔ ول ایں وجہ توں اوندی پتہ نہیں کوئی کٹ آئی، او گم تھی ڳئی ہے ول۔ او پتہ نہیں گھنݨ ڳیا۔ جیں جیں دوست پتہ کیڑھی کٹ ہوندی، میکوں آپ کوں ہی کائنی پتہ کیڑھی کٹ ہوندی۔ ہݨ او گھنݨ ڳیا ودے، او گھن تے آسی، ول جیویں اگر روٹین ہوسی نا، ول ہل لاوݨا اے نہیں چاہیدا۔ ایکوں زور لا تے او کرݨا پوندے۔ ول ایں وجہ توں ول کٹ لبھݨ ڳیا ودے، لبھ تے آسی تے ول جیویں اڳاں روٹین ہوسی تاں میں شیئر کریسوں۔ اے ودا ایندا برش لواوݨا کوئی، اے والا برش ہے۔ ہݨ آیا کھڑا خرادیہ کول، اتھوں برش لوینے ہیں۔ ول لوا تے ول اوندے کول ڄلدے ہیں، ول او ایندی سیٹنگ کریسی، سیٹ ایندی بݨیندے پئن۔ سیٹ بݨ ویسی، ݙو ہل ہی بݨ ویسن، ول جیویں اڳاں روٹین ہوسی تاں میں شیئر کریسوں۔ جی دوستو، ایندا تھوڑا کم تھی ڳئے، پچھے تھوڑا رہ ڳئے، تاں او کروا تے ول ڄلدے ہیں اوندے کول، اوندے مستری کول۔ دوستو، ہݨ اساں ڳئے ودے ہیں او سیٹ پوشنگ کراوݨ، ہݨ اے پوشنگ کریندا پئے، شروع کیتی ٻیٹھے۔ پوشنگ کرا کے نو ول جیویں اڳاں روٹین ہوسی تاں میں شیئر کریندے آسوں۔ ہݨ اے پوشنگ کریندا پئے، شروع کیتی ٻیٹھے پوشنگ، ݙیہدے ہیں چوکھی دیر لڳدی ہے۔ فائنلی دوستو، اُݙوں آ ڳئے ہیں، سیٹ پوشنگ کرا تے۔ ہݨ ڄلدے پئے پمپ تے پٹرول گھنݨے۔ او ابو واسطے پٹرول گھنݨے، بوتل پٹرول گھن تے ول ڄلدے ہݨ ٹریکٹر توں اوندا سامان گھنݨے، او فٹ کراوݨے۔ ول جیویں دی اڳاں دی روٹین ہوسی تاں میں شیئر کریسوں۔ فائنلی دوستو، اُݙوں وستی ملکوں آ ڳئے سے، روٹی چا تے ول فارم تے آ ڳئے۔ ہݨ اے آئے کھڑے ہن جیڑھا اندو والا، او ہے نا پکھ، او چیندے پئن ہݨ۔ تے ہݨ چھوہراں کوں سݙینے روٹی کھا گھنن۔ روٹی کھا گھنو۔ دوستو، ہݨ ڳیا میں نٹ گھنݨ، او ہل دے نٹ گھنݨے ہن، او نٹ گھن گھدے ہن۔ ہݨ ڄلدے پئے اتھائیں ہل فٹ کروینے ہیں، نٹ فٹ کرا تے ول اوکوں لینے تے ول گھر ڄلدے ہیں۔ باقی میں اڳاں روٹین ہوسی تاں شیئر کریندے رہسوں۔ دوستو، کھالے فٹ کرا گھدے ہن، نٹ سارے فٹ تھی ڳئے ہن، ہݨ کسیندا پئے، سیٹ ہی بݨ ڳئی ہے، بݨوا تے ول ڄلدے ہیں۔ فائنلی دوستو، ٹریکٹر بݨوا گھدی سے تے میں ہݨ فارم توں آیا برتن چاوݨ، برتن چا گھدے سے، او سوتر میرا ٹریکٹر چھکی آندے۔ ہݨ میں برتن چا تے ڄلدا پیا اݙوں پمپ توں، برتن چݨا ٻئے جیڑھے ہن۔ ول چا تے ول ڄلدے ہیں گھر۔ ہݨ ویلے تھی ڳئے ہیں، سوتر میرا ول ٹریکٹر او چھکی آندے۔ اوں آکھے توں برتن چا تے گھر ڄل، میں آندا پیا۔ میں ڄلدا پیا ڈائریکٹ گھر تک، گھر ونڄ تے ملسوں۔ فائنلی دوستو، میں اݙوں آ ڳیا، میں آ تے گھر منہ شوں دھوتے، روٹی کھادی، روٹی کھا تے ول میں پمپ تے آ ڳیا۔ ہݨ تھوڑا ریسٹ کرنے، سویر تھکے ودے ہیں، ریسٹ کر تے ول جیویں اڳاں روٹین ہوسی تاں میں شیئر کریساں۔ دوستو، اتھائیں کرینے ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے اللہ حافظ۔